نبي ڪريم عليه السلام جن جي زماني ۾ اسان ٻڪري کي هڪڙي پوري گهر جي لاء ڪافي سمجهندا هئاسين. پوء ان ۾ ٻڪري به اچي وئي، دنبو وغيره به جيڪو سو اچي ويو. باقي اٺ جي اندر 10 حصا ٿي سگهن ٿا ۽ ڍڳي جي اندر جيڪو آهي سو 7 حصا ٿي سگهن ٿا. ته نبي ڪريم عليه الصلوة والسلام جن جي زماني ۾ اٺ ستن ماڻهن جي پاران به قربان ڪيو ويو آهي. معنيٰ گنجائش ته آهي 10 ماڻهو به ٿي سگهن ٿا پر جيڪڏهن 7 ماڻهو چوندا اسين سڄو اٺ ڪيون ٿا، ڪري سگهن ٿا. قرباني جي جانور ۾ ڪيترا حصا رکيا وڃن؟ ته جيئن ٻڪري ۽ دنبو آ، گهيٽو آ، اهو ته هڪڙي گهر جي لئه ڪافي آ. حديث ڪتاب سنن ترمذي ۾ ابواب الاضاحي ۾ هڪڙو پورو باب ان نالي سان آهي، باب ما جاء ان الشاة الواحده. اتي حديث مبارڪه موجود آ، صحابي سڳوري فرمائي ٿو ته نبي ڪريم عليه السلام جن جي زماني ۾ اسان ٻڪري کي هڪڙي پوري گهر جي لاء ڪافي سمجهندا هئاسين. پوء ان ۾ ٻڪري به اچي وئي، دنبو وغيره به جيڪو سو اچي ويو. باقي رهيو مسئلو اٺ ۽ ڍڳي جو ته نبي ڪريم عليه الصلوة والسلام جن جو پيارو صحابي سيدنا جابر رضي الله تعالٰي عنه اها شيء بيان ڪري ٿو حديث ڪتاب سنن ابن ماجه ۾ ڪتاب الاضاحي ۾ امام صاحب هڪڙو باب قائم ڪري ٿو باب عن ڪم تجزئ البدنة ان ۾ حديث مبارڪ آڻين ٿا ته سيدنا جابر فرمائن ٿا ته اسان سفر ۾ هياسين اسان منجهان اسان اٺ ذبح ڪيو 10 ماڻهن جي طرفان ماڻهن ۾ اسان 10 حصا ڪيا ۽ جيڪو سو اسان ڍڳي ذبح ڪئي ان ۾ اسان جيڪو سو 7 ماڻهن کي شامل ڪيو. يعني ڪه جيڪڏهن هڪڙو ماڻهو شرعي جيڪي طور طريقا ڏسيل آهن انهن جي پابندي ڪري قرباني ڪري ٿو ته هڪڙي گهر جي لاء ٻڪري گهيٽو ڪافي آهي، باقي اٺ جي اندر 10 حصا ٿي سگهن ٿا ۽ ڍڳي جي اندر جيڪو آهي سو 7 حصا ٿي سگهن ٿا. باقي انهي کان هٽي ڪري هڪڙو ماڻهو مزيد نفلي طور تي ڪري ته ان کان وڌيڪ ڪرڻ ٿو چاهيان ان جي ته ڪا حد ڪانهي ڪا، ڪيتريون به قربانيون جيڪو سو ڪري سگهي ٿو. جيئن خود حديث ڪتاب سنن ابي دائود جي اندر ڪتاب الاضاحي جي اندر هڪڙو باب باب البقرة والجزور اتي حديث مبارڪه موجود آ ته نبي ڪريم عليه الصلوة والسلام جن جي زماني ۾ اٺ 7 ماڻهن جي پاران به قربان ڪيو ويو آهي. معنيٰ گنجائش ته آهي 10 ماڻهو به ٿي سگهن ٿا پر جيڪڏهن 7 ماڻهو چوندا اسين سڄو اٺ ڪيون ٿا ڪري سگهن ٿا. حديث ڪتاب سنن ابن ماجه ۾ ڪتاب الاضاحي ۾ باب عن ڪم تجزئ البدنة اتي حديث مبارڪه موجود آ ته نبي ڪريم عليه الصلوة والسلام جن پنهنجي گهر جي طرفان معنيٰ هڪڙي گهر لاء ته ٻڪري ڪافي آ ۽ ڍڳي ۾ 7 حصا ٿيندا آهن. نبي ڪريم عليه الصلوة والسلام پنهنجي گهر جي طرفان سڄي ڍڳي ذبح ڪئي. مزيد صحيح مسلم جي اندر ڪتاب الحج جي اندر باب حجة النبي صلي الله عليه وسلم حديث مبارڪه موجود آهي. نبي ڪريم عليه الصلوة والسلام جن پنهنجي طرفان پنهنجي گهر جي طرفان 100 اٺ نحر ڪيا. ته معنيٰ جيڪڏهن نفلي طور تي ڪو ماڻهو ڪري ٿو ته پوء ته ڪا حد ئي ڪونهي ڪيترا به جانور ذبح ڪري. باقي هو ماڻهو پاڻ تي ڪو حق سمجهي ڪري جيڪڏهن قربان ڪري ٿو ته هڪڙي گهر جي لاء ٻڪري ۽ گهيٽو دنبو ڪافي آهن، باقي اٺ ۾ 10 حصا ٿي سگهن ٿا ۽ ڍڳي ۾ 7 حصا ٿيندا. سبسڪرائب ڪريو ۽ بيل آئيڪن تي ڪلڪ ڪريو ته جيئن اسان جي هر نئين ويڊيو جو نوٽيفڪيشن ملي.